سلام لا۔ سلام۔ ایہو مقصود خان۔ پیغام ماہ رمضان خیر دا شروع ہے۔ السلام علیکم بھائی جان، تریجھا روزہ ہے۔ ماشاءاللہ۔ سارا ݙے پئے، گرا تھیا پئے، ترائے روزے رکھی پئے، رکھی اس سے۔ اڄ تریجھا آئی سی۔ بھائی جان، لوکیں کوں پیغام میݙا اے، راہ للہ کچا خیراتاں کرو، مہربانی کرو، مہربانی کرو۔ ملا، ملا، ملا۔ Bye, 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 bye. Bye, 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 bye. Bye, bye. ہاں، یہ کیا مننا ہے جی؟ مارکا، مہربانی کرو، اے چݨے دے اٹے کوں چھوڑو، پکوڑے شکوڑے کوئی مہربانی کرو۔ خیراتاں کوئی کرو کچا، ماشاءاللہ، تریجھا روزہ اڄ رکھی ٻیٹھے ہیں، مہربانی کرو۔ ساری ریکویسٹ ہے، اساں دے کچا خیراتاں کرو۔ کچے خیراتاں کرو۔ ونڈی ونڈی گوشت دی، اسی کوئی آلو شالو سٹیسوں، کوئی دال سٹیسوں، کم سارا۔ مقصودی کا نمبر ݙے اپݨا۔ ہاں، نمبر میرا لکھ گھنو۔ اوئے، دا اوئے، کھڑ وے، غریب دی ڳالھ سُݨ گھنو۔ کپڑے ہنڈو، ماہ رمضان دا سیزن ہے، اڳوں رش پئے ویسی، پچھے بجلی وی کائنی نا۔ بجلی وی کائنی۔ ہاں، اے ڳالھ ٹھیک ہے نا؟ ڈسکاؤنٹ کرے تھے۔ ڈسکاؤنٹ کرے تھے۔ ڈسکاؤنٹ ایہو ہے، 1100 گھندے پئے، 1000 روپے گھنسوں۔ اے زندہ باد، اے ترے، ترے۔ اچھا سئیں، اللہ وسائے خاں۔ ابے، اے آہدا پیا، اے غریب قصائی وی ہیوے۔ اچھا، اے قصائی دا کم ہی کرے۔ نمبر گھنو سئیں۔ اے کشا۔ ہاں، قصائی دا اتھی کم۔ تیرے کیا نا، ایک منٹ، اتھار تیرے کس تو نمبر ہے۔ نمبر 0331 8638530۔ نوٹ کر گھنو بھائی جان۔ کے تݨی ونڄ سڳدے، سروس ݙے سڳدے ہیں؟ تقریباً سخی سرور تک پہنچ ویساں۔ سخی سرور۔ جی ہاں۔ ایݙے غازی گھاٹ۔ ساݙا وݙا ایویں تقریباً 100 کلومیٹر تک رینج ہے۔ میٹر پڑے دے۔ ایندا ایوریج تقریباً 200 کلومیٹر تک ہے۔ ملتان تک تاں 150 ہوسی، لیکن گابے ڈھیر ہوندن۔ کیویں؟ ہاں، مزدوری بڑے۔ مزدوری تے بڑے۔ 5، 10 کلو بڑے۔ اے مزدوری گوشت۔ نا، اے جوان مزدوری گھندے، آہدے میکوں گوشت ݙیو، پاوے ݙیو۔ جوجری وچ کیسے وے؟ جوجری خیر ہے۔ ہاں۔ مارکا بالکل ایویں نہیں، تساں وزن دے حساب تے اینکوں پیسے ݙیو، کوئی مسئلہ ہی کیا نہیں۔ کم گھٹ گھنسی پیسے۔ ہاں، ہاں۔ غریب بندہ ہے، غریب بندہ ہے، ٹھہوڑ ہے۔ جتنا ݙیو، اے چپ کر ویندے۔ الباب ہے، قصائی توں ہے۔ گوشت تہاݙا بݨسی VIP۔ ہاں یار۔ صاف ستھرا گوشت بݨسی۔ گوشت بݨاوݨ دا ماسٹر۔ گوشت تے بݨاوݨ دا میں کاریگر ہاں۔ ٹھیک ہے۔ باگر اے پئے، روزے رکھی پئے، تریجھا ݙینہہ، جوان سارا ہلاک تھیا پئے، بالکل۔ نہ، نہ، کیمرے تے صاف لڳدا پئے۔ الحمدللہ، الحمدللہ، روزے انشاءاللہ، اللہ ہر مسلمان کوں توفیق ݙے، سارے رکھے۔ آمین۔ اللہ سب کوں توفیق ݙے، سارے رکھے۔ ٹھیک ہے، اچھا، ٻکری، ہک بندے کنے ٻکری کھڑے، اوندے بارے میں کجھ۔ میں تے اوکوں ایہا رائے ݙتی ہے، میں کہ اللہ دے ناں دی منی کھڑی ہے، ہݨ جو میں تکبیر پڑھیندے ہیں، ہاں۔ ادھ ادھ کلو سارے کوں گوشت ݙیویں۔ ادھ کلو تھوڑا ہے۔ نہ، ادھ کلو۔ کلو ہے، کلو۔ ٻکری ہے یار، کلو ہے، کلو۔ وݙا بچہ تاں نہیں۔ ادھ کلو ترائے پا ݙیوے، ادھ کلو، کلو آلو سٹیسوں۔ بندہ کون ہے؟ کم سوہݨا، حاجی اللہ وسایا خان بلوچ۔ اور کݙݨ کرے تو اسی؟ ادا کݙݨ کروں؟ عید دے بعد کرے۔ اے مارکا، عید ݙیوݨ تے نیت کائنی۔ اے ذرا عید دے بعد پئے ثواب ڈھیر رمضان شریف وچ۔ اے ساکوں عید دے بعد ݙسیندا ٻیٹھے، ایندا روح کہہ میں کھڑا ہے۔ ٻیا کوئی مسلمان کرے تے مہربانی کرو۔ ٹھیک ہے۔ مارکا اجازت گھندے پئے، اللہ حافظ۔